مومنا خوش روز کر پرا صد مبارک ماہ رمضان آ رب سز رحمت شوی بگران صد مبارک ماہ رمضان آ اول اشر شوی سن رب سوزن رحمت سکن کر تو چا صد مبارک ماہ رمضان آ رحمت سکن کر تو چا صد مبارک ماہ رمضان آ عشرے دوم چھوئی کیا گفران مغفرت رب سندے ناد لایان آن چھل چھل مومنو از غفران صد مبارک ماہ رمضان آ پانچل مومن از غفران صد مبارک ماہ رمضان آ عشرے آخر شمع آزادی مولا لکھینا ونی ایسی رہائی مول موج ہت بے ہر مسلمان صد مبارک ماہ رمضان آ مول موج ہت بے ہر مسلمان صد مبارک ماہ رمضان آ ہر صبح شام چھئی موندی گمن ہر سو چھئی چشدی مستغفر لہو رب سند اعلان صد مبارک ماہ رمضان آ مستغفر لہو رب سند اعلان صد مبارک ماہ رمضان آ روز دار من اللہ فرحتان وقت افطار بھی لکھائے رحمان وقت اجابت شوی بازان صد مبارک ماہ رمضان آ وقت اجابت شوی بازان صد مبارک ماہ رمضان آ بلال لایان شوی موندی آسنان سی بس میں آزدی بلال لایان شوی موندی آسنان سی بس
بس میں آزادی بخشی گچنا بخشن ہار صد مبارک ماہ رمضان آ بخشت گچنا بخشن ہار صد مبارک ماہ رمضان آ مومنا خوش روز کر پرا صد مبارک ماہ رمضان آ رب سز رحمت شوی بگران صد مبارک ماہ رمضان